هل توبوز باو دير ذي هذا ما فكاج ها فورتنر دي داش بيدروباس خالي رصير في ذاك بر شهر شيء في ذاك يا غزة بخامة خورتي ماما لا وين سرسيم رسيم وين سرسيزا ویڈیو شروع ہے دا ٹیم دا کس ماندر آگا دیو گاڑی ور آگا دا چکا دا راتا ورا ماسا بخوال گاڑی ور اکشا دکل دا ٹیم دا دی دا کسان رسکو کئی دا ٹیم دا ٹیم دا دیا دا کسان رسکو کل چکا دا راتا ورا مان لوڑی صاحب دا ٹیم دا کسان رسکو کل تا ورا مان لوڑی صاحب خوال اے تا ورا مانا واتاو رمانا خل دروانو گاڑی راو باسا ای توی دروانو گاڑی راو باسا دا سڑیان موٹر ندرو خزو راو باسا سپلی وکیلی نور پسی ورکیا موٹر خزو رده نیوڑی نیوڑی